ma ta ahabat lam yab ma ta ahabat ba nga xamé ni paré paré na arifaq way andando ya wastatabat sati istaqama wa tam l'ittifaq d'accord ci dem sati na sen digant amatul lu ñuy xalaat ak wala yaa alahnanu jaqna min almasir ci dox nun dong donas tishab alkhafir ci ludul andak ko xam all bi xam yoon yu mëno ko ndir mëno jité de nga khafir moy ki la mëna guidé ci all ba jaara la place jaaru kayya fa ñuy ragala jaar mu mën ko teggi farudnahu nut khafir min kulli qabila ci giir gu nekk ci xota wa a'malna nu jeflo fi tahsilihi ci fexé bëgg ko amal jëfandiko nañu ci alfa'ila jinni ci ay pexé fa a'wasa di te di jafé wujdanuhu am khafir fil ahya'i ci gaddi dëkk yi hatta khilnahu banu jorto khafir dalni nu jortu ni annahu ni khafir laysa min al ahya'i dafa amatul ci ñi dund fa harat daldi jaxlé gëlem uzumu sayyarati ay dogu mbolom dox mi doon bëgg dox li awasihi ngir jafé gi khafir jafé taxna seeni dogu bëgg nek ci jaxlé gëlem wanta daw ñu dajalo nak bi ba bi jeyrona ci buntu jeyron jeyroni tam place la fofu ñu dajé ci buntu jeyron lil dekk la fa lil l'istisharati pour di diso dal nu ñuy wara doxale yoon yi gënaaw khafir amut fama zalu dañu ñu ñom gaña bayna aqdin wa halin fasak fecc mana def ak dindi jele wa sahlin moy halin wa aqdin ndax chasru mo di delo ñaari taqay bum bi ngay raw bi nga arasé ben ci sa loxo aras benen rabbe len rabbe gu moy chasru ben bi nak bi ng koy defal lolo sahl kon kuy raw bum da ngay day nek bayna sahlin wa chasru da ngay taxagn ben bi ba mu nek as bum waye soko baye day firé ko nga taxagn benen ba nga raw benen ba bolé len rabbe comme ni nga xamé ci kuy raw bum lolu moy chasru ak sahl batay mu ngi ci djublu limu djublu won ci aqd ak hal di wéccé xalaat dal ila anna fi da bejex atanaaji de yaala go waxtani wa qanata khadna arraji ku don yaakar ni khafir dana am fexé dana am ñu sét amuñu fexé ba ñu xaddi wa kana nekon hidatuhum fa dend ak ñoom shakhsun jëm jo xamni abu zayd rek lay don misamu ho kok mandargam misamu shubani moy mandargay ay ndawé xalé ni gor wala busu ho te changayam nak la busu ruhban moy changayam ñu deddu ñi adina ruhban jam rahibin wa huwa fil asli al abid al zahid fi dunya wudi yadihi nek ci loxom subhatun niswani kurusu jigen kurus gu sew ay per wa fi aynihi nek ci beutam nak tarjamatun nashwani melaw mandi beccam yi xonku ciy boko gisee sa xel dem ci ku mandi tarjamatu shay amaratu ana amaratu sakran mandargam ni nan kat la bo gisee beuti te fek nan kat la itam comme ni mu ko japp waqad qayyadat fek jëm joju ma ngi teunké lahzahu khalem mang ko teunké bi jam'i ci mbolo bi nun rek lay xol wa arhafa mangi deg uznahu ab degam nopam listiraq sam'i pour di sacc deg manam mangi yedd sunu waxtan deg nu nop bi falamma ana batewe inkifa'uhum sinu walbatiku yar xaddi nañ wa qad baraha lahu tafek feñ na ñeel waji khafa'uhum la neub won ci seen mbir barihal khafa' rab day bolé ñooñu ñaari baat mana la lenton leer bari hal khafa lolu kaada an yakuna jariyan majral masal min bari hal khafa yoy bot de zahara al khafa duñu ko di bolé nonu duñu waxet ni bari ha al khafi
برح الخطا كوكو بون جمله جو خامني كانه جرى مجرى المثل باشتهار الاستعمال قال لهم نكو ده من لين يا قوم ليفرخنا دنج كربكم سين جاقري وليامن نولو سربكم سين بكان معنا سين نفس يقال فلان آمن في سربه أي في نفسه وأهله وليأمن سربكم لتخ فسأخفركم من دنا لين جيد دنا لين جيتو غرد لين جال لين بما تي أنام غوخاني يسرو مدموي ديندي رو أكم سينتي خما غنيو نان لكوي دفن ويبدو تدي فين تاو اكم دي لين اجي توب دي لين نانغول دو دون باجاج بو نين دي يور مو ديس خنا داي ملنا لو توب تي يين لا اندك يين تي دو لين سونال خما غنيو لوموي دون مانا خفارا جي مو لين نارا ديفال موم لاني يبدو داي فين تاو اكم مانا دي اجي ديبو جي قال الراوي كي دون نيت لي ني فاستط لعناه نو لير نو لاج كون ليطلعنا على كذا نلا طلبنا اطلاعه لنا على حقيقة الخفار فاستطلعناه نلاجك ليرى اللوك نلاج منه ممتل الخفارة حقيقة الخفارة بلوم خلدون وأسنينا ندال بكوين له نيالك الجعالة النيخل ينكو يدفل عن السفارة سفارة عندك نندخجي نيخال ينو كو تي نيخال نو كاويل كو لول فزعم مو وخني انها نيك خفارا جي مونو نرا ديفال كات كلمات اي بات لا نك يو خاني لقنها دانيو كو صافي المنام تي تاني نلاو دكو غينت لي يحترس غيرنا واتو بها تي موم من كيد الانام تي ففاي مبيندي في نينا با مونو وخي لولو فجعل بعضنا ين تي نون دال دي كوماسي يومدو دي بيس دي جونجي الى بعض تي لن دا ويقلب نيان تي نون دي ولبتي طرفيه نياري جسم بين لحظين ديغنت غيست وغد نا گم مون دال خيب نونو ليمو كوننال نوني اتيام خنا دول لا نوي نينا وتبين موميت دال دي بير لهو نيال كوني انانك نون تي نوني خولانتي اك نوني دويا دل وخجي مو خامني استبعثنا دويا دل نانو الخبر خبارا mana konté nañu ko da'ifan wastash'arna tim xamni yegnañu ci al khawara ak du'f khawar moy du'f khara yakhuru khawaran bimaana fatara wa du'f khawar dafa fekk wasnu khawar fa'alan koku warul nek ludul masdar fa'ila bil kasr amma khara yakhuru koku moy lourna nakhna niki nak khwaran la masdaram wara do lahu khwar fi surati taha ijlan jasad lahu khwar amma khara khawaran lim wara nek wasnu fa'ila kon khawira modon waron jom fi'alam moy fi'alam sax ndax fa'al waru lam mana nek nak ismu fa'il ludul ci fa'ila bil kasri lazim kon khara khawar masdaru khara ala wazni fa'ila fa qala muni yen malakum lan molen ma balukum lan molen moy sen mbir ba ittakhadtum yen def jiddi sama ñak tiaxan gi mané li ma len nga xane waxu jidd la ngeen jappé ko abasan muy fo waja'altum lan motax ngeen def kibri sama wurus bi khabasan mu melni salawit khabas ma yanfihi alkiru min alhadid kir moy li tegg bi di min faahu alhaddadin li ñuy uppetal buñ ci defé weñ gu ñu bu yagge ba weñ gi ñuur gi xonk choy ñu diko upp lu yagg day mujji leuf genné ci lu melni bétex lo xani da fay mujji festal bi del dañ koy ronk diko genné di sanni pour mëna
خوتلاتال بي سفر يو مانا تاك دول ني مان دولي كيري لولو سالويت لا تودو سي ولا ديف جين كو موي خبث وات ولا تعلم والله جب مني والله يغنا ما دوك مخاوف الاقطار يني بلاص يني رغال سي غخ يني رغالا جار ولت يغنا ما دغ مقاحم الاخطار منا يدانسي سي مير يدانسي منام جارو كاي مقاحم وامور العظام جمع مقحمتي مانا مير يو غراو ييغا خامني تبي تي دانسي دا نيو مقاتم الاخطار جمع خطر وهو الامر العظيم نانا يغنا كو ديف فلا ما عرف عين فغنيت تما دون دويلو بها تي موم ان مصاحبه خفير ولسم عندك خفير بوبو نين دونو واستصحاب جفير ولستم جك دي يورال تونغار تي موي مبوس مي ني ديف بالي فيت ني ديك موي جعبه السهام موي جفير ثم اني غناو عندك مان لودو ليب صح دوما لين بايك ñaan yoyu ma genton rek sa an fa sa ab fi dana daq mana marabakum li len ci kisakalu wa astasillu dana dindi dana rocci al hadar ragal galadi nga xani nabakum dal na len yoyu dana ko dindi nan la koy dinde bi an uwafiqakum moy ma depp ak yen fil badawati ci jaar ci badiye bi dox moy wa urafiqakum mu firi wat ko moy ma and ak yen fi samawati ci samawa بين الشام والعراق ما فاز بو ياتو ديغنت شام اك عراق ما فاي اندك يين سي ديغنت بي فان سبقكم بو فكين نيك نا دغ في يين وعدي سما دال كون فا اجدو نا نين بيسال سعدي سما ساس ماني تام دال ماي جوخ سما باي واسعدو تتخيل لين جدي سما مور سما تير الجد الحظ والبخت والنصيب وإن كذبكم بولين فنالي فمي سما جيمين بولين وخي لو خاني دو دغ فمزقو كون خاتتي لين دامي سما درات دنگ مانا ادمي سما ودر فمزقو خاتتي لين ادمي سما درو يارام واريقو تي تور لين دامي سما درات كون بوغيني بوراي قال الحارث ابن همام ني ا فاولهمنا ني يانكي والنو يالا ساني سي سونو خيل تصديق رؤياه دغال بو غنتم اناو جارال نكو لول وتحقيق ما رواه اك دغال وورال لي مروي سون لول دا لا يالا دف سوني خيل فنزعنا بتخنا فاو تستفريعي لولا تخنا فنزعنا بتخنا نو دالدي فغو روتيكو ان مجادلته باي داغي دون دون داغنت استهمنا تي تمنو دالدي بانتو تيغو بانت الاستهام مودون تيغو اي سيهام تيغو بانت مانام نو مجي جوبو دال على معادلته تي جفلانتك موم تي ماندو نورمال على مزاملته وفسمنا نو دوك بقوله تي وخم جا رك لا نو دوغي اور الربائي اي بومي ييخانتالو يانو غالان كور كون نو دال ديكو دغ ننا والغينا نوتش اتقاء العابث والعائث وتنديكو غندو عاب وتنديكو عابث اجي فو والعائث اجي ياق من العيث وهو الفساد عيث اك عث ñaari bokko ngo aïs aji yak lay fi aywa al asu momit aji yak lay fi من دخ نك احدهما مقلوب الاخر لا لا ادري من نيكو تي نك
ndax te ku ci ne istiqaqam tam la wa dhalika yadullu ala asliyati kulli wahidin minhumma kama fi bayna jabaza wa jadaba jabaza ak jadaba ño bok mana de xecc waye ndax maqlub kenn ki day maqlub marom ah xam ndax bat su fekke tasrifam dafa mat seuk duñu mëna def lu dul bayiko muy ciosanu bopam te dañ wax jabaza yajbizu jabaza yajbizu jabda نان جذب يجذب جذبا وذلك يدل على أصالة كل واحدة كعائس الآيس لا تعثوا في الأرض مفسدين من العسر وهو الفساد ولما أكمت بنيتك الرحال تجي قليمية وأزفة تجي الترحال ديبار لخص دم استنزلنا نساك موم كلماته باتم يد الراقية ياغا خاني موي ادي ليمو رقيا موي جانغ دارا تفلي ليمو نو ديكو واخ موج ديكو واخ لوب ديكو واخ ليمو لينج علىها غير نو ديف باتيا الواقية موي لي مسلي الباقية لوي ادي ديس فقال مو دالديني كون ليقرا كل منكم ام القران كلما اظل الملوان كن كوني تي ين جانغ فاتحه داي bepp bo xamé ni suba djégé ci na wala ngone mala wan suba layli wan na tang bo xamé ni goudé beccaga ngi janta ngi so wala beuta ngi set na kenn ku ne ci yeen jang fatiha su ko defé summa li yaqul ganaw ga fatiha ganaw muna wax bi lisanin ci lamin khadi wi yaru والنوي والصوفة وصوت أكبر خاشع بالترخل خضوع أخشوع لولين ووتل خشوع للقلب حقيقة والخضوع للجسم لولو تحديث دي مسلو من خشوع النفاق أن يخشع الجسم ولا يخشع القلب نعوذ بالله من خشوع النفاق an yakhda' al-jism yaram ni yog ni yott yaro yaro te xol bi rew ba de wahuma bi ma'na dhull wa tawadu' da ne allahumma na wax ci bat bu soufet toroxlu ya ya muhyi yarfat yawmi dundal yahyu fanakh yi ci bir bamel ودافع ويا دافع الآفات يومي جن أي قاك هي المخافات يومي منافق ينوي رجل ويا كريم المكافات يومي لتد نوي فيونت المكافأة مصدر كافأه إذا جازاه عن عمله ويا موئل العفات يودل كايو ني خارانو ني ياكار ويا ولي العفو يوم منغو جيغله والمعافات تمنغو ماي جام العفو جيغله معافات من العافيه ماي جامل نرو نانيو تي لفظ بوكو نما العفو مودي بالي ولا يكون الا بعد المقدره بخلاف المغفره الغفر والمغفره moy bal man nga ko def ko xani e joto ko wona japp mba sax joto yurtu ko ko yegal afu nak la yakunu illa ba'da al maqdura japp ba jekku ba nopi delu bal lolou moy afa'an muni yaw yalla salli yalla nga yereb salatu min allah ar rahma al maqrunatu bit ta'zim wa lidhalika la tustamalu illa fi haqq al anbiya وغيرهم تبع غني صل على محمد وعلى اله وعلى فلان وصحبه لولو على معناه الشرعي اما معناه لغه فمعنى الصلاه الدعاء قال تعالى وصل عليهم اي ادع لهم ان صلواتك اي دعاءك سكن بركه لهم
على محمد خاتم انبيائك كان خاني موي كي موتلي سيون خاتم ني ديكو كسرة ني ديكو فتا عين خاتم دنگا ومبلغ انبائك تموي كي جوتال سي خبار موكاي جوتال مبيندي وعلى مصابيح اسرته اكلامي موكام يا مانا اسرته الذين كالمصابيح فهو بالإضافة مشبه من إضافة مشبه به للمشبه كذهب الأصيل واللجين الماء معنى الماء كاللجين والأصيل كالذهب والأسرة كالمصابيح وعلى مصابيح أسرته فم ينبمل أي لام ومفاتيح نصرته اك تشابي ديمال مانا انصارم ياغا خامني كوم اي تشابي نيو نيو اوبي بونتي بونتي ديمالي واعيذني يالنغا ما مسل من نزغات الشياطين تي يقوك شيطاني ونزوات الصلاتين اك تشونغي بوري تبدي سونغي واعنات الباغين اك سونالوك وي بيوني ومعانات الطاغين اك سونوك جانكونتيك نيو بيوني باتاي طغيان موي موي جيغ دايو البغي موي الظلم والافساد ومعادات العادين نونغي لاي مسلوتي نو جيك دي نونانتك ني دنگي وعدوان المعادين نونغي مسلوتي باتاي توغي ني نونوني ياري كات نيرو ناني واي بوكو ني دغ دغ معادات العادين اك عدوان المعادين بوكو ني عدوان موي ظلم معادي موي كلاي نون kon ma ngi muslu ci ñiko nonu ba nopi ma ngi muslu nak ñu diko togn ana lolu maana la umu adatil adina da fay muslu yalla nga nu yalla bu nu jekki di jema nononte ak ñu dëngi ana yari maana ya xam nga ni bokku wa ghalabil ghalibina ak notuk ñi noté yalla nga nu ci musal wa salabil salibina ak rekki ñi rekki ñi nga xam dañuy fek lu way am ci alalam ñu nangu ko rekki وهي للمحتالين اك اي فخي هي الجمع حيلتي اي فخي ني فخي وهي للمقتالين اك بيرت ني بيرت دي ري واجرني يالنا نغا موسى اللهم يا يالا من جور الجائرين تي جنغو من جور المجاورين تي جنغو ني ما دكالل ومجاوره الجائرين اك دكالك ني جنغ ني مونا دار بوك تي مروم دي دانكوي سيت بو نيك بي ñimu dekkal ba nopi lay mu bëgg yalla mussel ko ci seen jeng bi nak dafa bëgg yalla mussel ko ci mom mu jogati mos di dekk ñek gi jeng ña day mucc ñaan mucc ci baña dekk ak ñoo fe nak da doon ñaan ci ñimu dekkal mu mucc ci seen jeng ñaari maana la yo xane bokku ñu bata wa kuffa yalla nga fek anni wal isma akufa daimina ay tenq ñi nga xane dañuy togn di lor wa akhrijni yalna nga ma genne min dhulumati zalimina ci ay lendami ñi toñ wa dakhilni yalna nga ma duggal bi rahmatika fi ibadika salihin allahumma hutni yalna nga ma wattu ihfazni hatahu bikada hafiz fi turbati ci fi ma dekk wa ghurbati ak fama dekkut famay doxande turbati ardi moy fi ma dekk baladi wa watani wa ghurbatik sama doxandem wa ghaibatik sama faddu sama ñaka feñ sama bok wa awbati ak sama delusi sama delusi wanuj ati ak sama mang dem nuj atu wal intija'u moy talabul ma'i wal kala mang ak sa jur jëm barab sangam lolu moy nuj'a wala yow ci sa bop sax nga mang dem pour bëgg fa am lepp waraj ati ak sama delsi wa tasarrufi ak sama sopandiko wa munsarafi ak sama wëlbati wa taqallubi ak sama wëlbatiku taqallub moy say wëlbatiku dem ak dik ci say affaire qad nara taqalluba wajhika ak wëlbatiku ak فلا يغررك تقلبهم في البلاد جاكو غينو جاكو جامونو فوني ني مانا ديما ك ديك دي دوخال سيني افير لولو بو مانا ناخ سي نيوم سي باطل رك لا ني ن بو جامول فين
ومن قلبي أكسما دلو والبتك واحفظني يالنا موت في نفسي كسما بكن ونفائسي أكسما على اليفور وعرضي يالنا موت كسما در وعرضي أكسما ماتريال وعددي أكسما مبولو وعدتي أكسما خرواي جمونو يمي خرو جمونو وسكني أكسما دكالي ومسكني أكسما دكو كايمان كسما بك مسكن موي سكر سكن موي نيغا دكن عربيه رك لاي جانغ لا خم غا ني وحولي اك سما كاتان وحالي اك سما مير ومالي اك سما علل وما علي اك سما ديل واي مرجعي سما ديل واي الك ولا تلحق يلا بو جوتال بي تي مان تغييرا اك سوبي خيوال غوما جوخول ولا تسلط يلا بو خير علي تي مان مغيرا كوماي الك غارتو موي سونغ عبدك دي رياك يقل واجعل لي يال نغا ما دفال من لدنك لو جوغي في يو يال نغا ما دفال سلطانا نصيرا سلطان دانا نيك بمعنى كاتن قوة التسلق دانا نيو جيل بعد بي جفاني كوكو موي بورو ريو سلطان دانا نيك بي وانا برو حجة بو ويرتي تي لنغا خاني بوكو لا يي يي واجعل لي من لدنك سلطانا نصيرا اللهم يو يال احرسني يال نغا موت بعينك تي ساك وات بعينك بحفظك قال اصنع الفلك باعيننا ñu dila gis dila garder ngay wax ak nit ne ko dama la bëggoon denk mu ne ko mun nga ni ko ij'alhu fi ayni bi jage ni da ngay xit mu duggal ko ci bet bi tedet tek ko haythu ara fuma kay gise ahrusni bi ayni bi hifdhik wa aunika aksan dimmal wa khususni yal na nga ma jagle bi amnika ci sa wulul dalal sama xel wa mannika ak sa xewal ni'am امن اجمن وتولني يال نغا ما فيتو باختيارك تي ساتان وخيرك اك سيو ولا تكلني يال بوما فيتلي الى كلاءه غيرك تي وات كودل يو نغا تكلني كلا نغا تكلني من الوكاله الكلاءه هو الحفظ قال تعالى قل من يكلؤكم بالليل والنهار من الرحمن كلاه يكلاه كلاءة وهب لي يال نغا ما ماي عافيه جام غير عافيه جدول راب موك ورسقني يال نغا ما ورسغلي رفاهيه يات واي دوند نا تانغيل دوند غير واهيه جدول دويا دي موك وكفني يال نغا ما فغال مخاش يلا وا ياني رغال سي تارتاري جامون الا وا اشد وكنفني يال نغا ما بيغي بغواشي الالاء تي وي موري خيوال آلاء جمع إلم قال تعالى فبأي آلاء جمع إلم بمعنى النعمة إلى مفرد من إلى ركن ولا تصير بي يلا بو غنال ما الفوز ظفر الفوز يلا بو غنال ما اظفار الاعداء وي نوني سين غانا يالا بوما غانا ي نوني مي خلا خيخال غاج بمن ما موم اظفره كذا جعله ظافرا بي مانا موم لو نكو كو غاج لو نكو كو يالا بونو غاج لو غانا ي نوني ني دينو اوب دولي سين غانا ي با دينو انك يو يالا سميع الدعاء ku deg ñaan nga fofu la ñaan ga yam suma atraq ginaaw go mu sonat mu seug wala fi ni mu ni cianam seug la yudiru du wande lahdan ab khol wala yuhiru du tontu lafdan kad hatta qulna banu mujji wax ne nu japp ni qad ablasathu dafa ko lum lo khashiyatun ak ragal aw akhrasathu wala da ko mumalo fa khashiyatun mana ab كريس ثم اقنع راسه غناو غمو يكتي بوبام وسعد مكويل انفاسه اي نوهم
وقال من اقسم ما جين بالسماء اسمان ذات الابراج يدي برومي برج تمودي بروج الشمس اي مطالعا والارض ما جين سوف ذات الفجاج بي برومي اي مبد جمع فج والماء ما جين نوخ السجاج مدي والك من فج الباء والسراج اللامب بالوهاج بدي تاكك جمت بمو سراج وجعلنا سراجا وهاجا وهو الشمس والبحر الجيج العجاج جيس رير كت سوك بخبير جيج بو دقلو تزور ما دب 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 والهواء اير والعجاج اكفند يو يب مو جنشي تي والو لانغو عرب رك